عربي زبا دلبر الصلاة والسلام، عربي زبا دلدار الصلاة والسلام، اے پادر درب ردار الصلاة والسلام، ډیر پادر درب ردار الصلاة والسلام، عربي زبا دلدار الصلاة والسلام، ډیر پادر درب ردار الصلاة والسلام، ډیر پادر درب دار الصلاة والسلام، عربي زبا دلدار الصلاة والسلام، ډیر پادر در دار الصلاة والسلام، ډیر پادر در دار الصلاة والسلام۔ دوانه کون رب روحانا سلام خکل جانانا، سلام خکل جانانا، سلام خکل جانانا، ودوها زبار سار الصلاة والسلام، ودوها بار سار الصلاة والسلام، در پادر در دار الصلاة والسلام، عربي زبا دلدار الصلاة والسلام، در پادر در دار الصلاة والسلام، الصلاة والسلام، الصلاة والسلام، الصلاة والسلام، عربي زبا دلدار الصلاة والسلام، در پادر در دار الصلاة والسلام۔ عربي وجولا جميلا محبوب درب جلیلا، محبوب درب جلیلا، محبوب درب جلیلا، شملو گستلا پیزار الصلاة والسلام، شملو گستلا پیزار الصلاة والسلام، ار پدر درب دار الصلاة والسلام، عربی زبا دلدار الصلاة والسلام، ار پدر درب دار الصلاة والسلام، الصلاة والسلام، الصلاة والسلام، الصلاة والسلام، الصلاة والسلام۔ جبرائیل غنتی نامدارا تا د درد خدمتګارا، ستا د درد خدمتګارا، ستا د درد خدمتګارا، مختارم علی باقر الصلاة والسلام، مختارم علی باقر الصلاة والسلام، یا ربی زبا دلدار الصلاة والسلام، عربی زبا دلدار الصلاة والسلام، ډیر پادر درب دار الصلاة والسلام، ډیر پادر درب دار الصلاة والسلام، الصلاة الصلاة والسلام، الصلاة والسلام، عربي زبا دلدار الصلاة والسلام۔ مقدس کې مرسلانا تپسی شو مقتدیانا، تپسی شو المقتدیانا، تپسی شو المقتدیانا، دا جملہ علم مختار الصلاة والسلام، دا جملہ علم مختار الصلاة والسلام، قدر درب ردار الصلاة والسلام، عربی زبا دلدار الصلاة والسلام، قدر درب ردار الصلاة والسلام، الصلاة والسلام، الصلاة والسلام، الصلاة والسلام، الصلاة والسلام۔ دومره ډیر شو مخترما چې د کې خود قدم، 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 الب عرش باندې نامدار الصلاة والسلام، الب عرش باندې نامدار الصلاة والسلام، عرش باندې نامدار الصلاة والسلام، ډیر پادر در دار الصلاة والسلام، الصلاة والسلام، الصلاة والسلام، الصلاة والسلام۔ دلوی علم دا پاک رابا مقدر۔ په ډیر ادب، په مقدر په ډیر ادب، په مقدر په ډیر ادب، په ډیر ذوق او شوق بربر الصلاه والسلام، په ډیر ذوق او شوق بربر الصلاه والسلام، ډیر په در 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 الصلاه والسلام، عربي زبا دلدار الصلاه والسلام، الصلاة الصلاة والسلام والسلام والسلام، عربي زبا دلدار الصلاة والسلام، ډېر په در در دار الصلاة والسلام، ډېر په در در دار الصلاة والسلام. عرش نور غم شو محترمه، په شرف ساده قدمه، په شرف ساده قدمه، په شرف ساده قدمه، هزار وار هزار وار الصلاة والسلام، هزار وار هزار وار الصلاة والسلام، ډېر پاتر درب دار الصلاة والسلام، عربي زبا دلدار الصلاة والسلام، ډېر پاتر درب دار الصلاة والسلام، ډېر پاتر درب دار الصلاة والسلام، ډېر پاتر درب دار الصلاة والسلام. پهلوت لا مکانا شي واصل د پاک سبحانا، شي واصل د پاک سبحانا، شي واصل د پاک سبحانا، مختار النور البسوار الصلاة والسلام، مختار النور البسوار الصلاة والسلام، عربي زبا دلدار الصلاة والسلام، ډېر پاتر درب دار الصلاة والسلام، الصلاة والسلام الصلاة والسلام الصلاة والسلام، ډېر پاتر درب دار الصلاة والسلام. محمد امین فقیرا کلی پپا هر دا تقریرا، کلی پپا هر دا تقریرا، محمد امین فقیرا کلی پپا هر دا تقریرا، کلی پپا هر دا تقریرا، ازما د زړه قرار الصلاة والسلام، ازما د زړه قرار الصلاة والسلام، ازما د زړه قرار الصلاة والسلام، الصلاة الصلاة والسلام الصلاة والسلام الصلاة والسلام، عربي زبا دلدار الصلاة والسلام، اے پادر در دار الصلاة والسلام، اے پادر در دار الصلاة والسلام، عربي زبا دلدار الصلاة والسلام، اے پادر در دار الصلاة.